نمدیے وتی پتے ناما ابا تو چون ہے ابا منی عمر 16 سال ہے من امائی کہ ودی بتگاں گپ جنا گو پہمگے ہنر منی تہات کا منا مردماں گشتا کہ تئی پت بیران بتا اما وحدہ کہ تو کسان بت گئے من ترا مدام گیرا ہوتا من آودی نزانتا کہ بیرانی چیئے وہ مردم میرا کجا رواں اور منی مستنے جوستا میں بتا کہ مردم پرچا میرا مردماں یہاں گشتا کہ ارکس میری توتی خدای کھیرا روت کے چھا مودا اتکگا ابا میں مدام دلا گشتا کہ تھی قبر چار گا بیا میں کسان بتگا وہ مردماں پدا مارا ترسیں تا کہ قبرستانہ جے نستے اگا کسی قبران کرا روت جے نائی گنوک کنا وانی گنتے رائگ نبی کہ تی قبر دشتائیں ومہ لڑی تو کو گوادرات کبھی ابا منتر زندگی ندیستا بستی قصہ مردمانی دا پیش کتگا کہ وہی دا چوکتا وہی چشی مردمی بیتا ابا من پیرکاؤں ویدگے مردمہ کہولے چو چمبے پیما دوست بھی او منا دوست دار گائے منا ہیچ چیزا گاٹنا کتگے بلے تائی جانگا آلیے پول تا انگت منا یاد کھائے بارے ابا ترا پا ما زہیر کا اننا ما انگا اگا دگے چکے گو پیتی امبرائیا گندہ منا انچو سما کنا کہ مانا تاوے ابا برے ودے منا سک زہیر کا بتو ابا مردمانی گپانی اصابہ تو سکی بودنا کے مردمی بودت گئے یک شہرے تو یک بری گوش داشتا و یک کاری تو یک بری چار تبو درستر دلا یاد بودتا مات پتانی حیالداری تو باز کتا ابا بلے مناتی یہ بودا چا یک بودی ہوں مان لیست میں سکی نا بودیا میں تہا یک چیز سے بلے ہستے میں مدام میں گمان کنا کہ ہم تئی بودے کہ من مردمانا گشتا عائشے کہ من کس گریو گا دوست نبی من لوٹا کی ارکس پہ کندی وہ گریو گا نام و توار چھئی دنیا گار بھی ابا تو دریگتی اکبر من کرے بیت کینے من کرے بار چیچو کتاب ہستے من تر دات گتا من تر چا دات گا تر آب دات گا تر ورق دفا دات گا تی دس چکت گا تا تی پات پریت گتا بلے افسوس کہ نہیں تو اتک نہ کنے افسوس تراچا تی یہ پچ گرد بیتا ابا منی ماسنا اما ارپان کے تو دستا نما آوڑا نہا اما ارپان کے آیا مکشپ گوانزگا گریتا و مدام گو ترا چچے زبانا گو گپ چتا مرچاں پرشت پروشیں شاعری کر گئے مرچاں گو آدھرے پرائیوٹ اسکولیا داخلہ زرتگی او گو ٹھائی بیلٹ بوٹا گو آمدہ پہ ابا مشکا چندو بچکندی تجن بچکندی شہر نوشتا کنا کہ موتی گریوگا بے حال بکنا نیکے پا مشہوری ہو دیگنا پی ابا تو گنے آمدہ بیتے نے تو بارے من واسطہ چی نہ گپتا کتاب بیل بول بیٹھ بلے بس کی تو ادا نہیں تھی روگا چپاد درستی چیزاں چونی دل پرشتا اب ایچھا کتاب کہ میں تہنا آئی آم سپرے ابا میں دی شہرانی گپ پائیتا ہوں کہ میں ننو واسطہ شہر نوشتا کنا کہ کسی میں شہران گوشتداری اور تی دردم بھی حال بکنو کم بکن دی میں بس امیچو بہت مردموں کت کنا بس سے ابا مزانا کے نہیں دشتا اور بیتا یہ اوراتی قبر ترکتا تی لوگ پروشتگی او آپ تی لوگا اتکاو تی چمو دلارت کبرتے ابا بلے ماں کسانا میں لوٹا کہ تی قبرہ بے بندہ دھولدار بکرانے بلے میں ہچکت نہ کرنا ابا منی دعائیں کہ تو جانتا ہوا آتے بلے من ترا چا یک چیزی لوٹا قیامت روچا جنتا روگا پیسرا من بودی دیدارا علم کنائے من ترا یک رندی چارگ لوٹا ہمیں من گھٹی وائشے ابا جان تی نالائے کو نابو دے چوک ارپان وحید